فرمائي ٿو، اليوم اڪملت لڪم دينڪم، توهان جو دين مان ڪامل ڪيو، اتممت عليڪم نعمتي، توهان تي نعمت مان پنهنجي مڪمل ڪئي. نعمت چئبو آهي جيڪي شيون انسان جي بدن سان تعلق رکن، کاڌو کائڻ، پاڻي پيئڻ، جايون، جائدادون، بنگلا، ملڪيتون، پوکون، درياء، پاڻي، ساري اقتصاديات جنهن کي چئبو آهي اهو اتممت عليڪم نعمتي جي اکر ۾ آئي. فرمايائين ته اسلام ۾ مان ٻه شيون ڏنيون آهن، هڪڙو ڏنو اٿم ايمان، ٻيو ڏنو اٿم توهان کي نعمت، دنيا ۾ بقا، هڪڙو آهي انسان جي روح جو بقا، ٻيو آهي انسان جي جسم جو بقا، روح جو بقاء آهي ايمان سان. جسم جو بقاء آهي ماڻهو جي کاڌي خوراڪ سان، ڇو ته حيوان آهي جسم. رب تعاليٰ فرمائي ٿو اليوم اڪملت لڪم توهان جي مٿان مان پنهنجي دين کي ڪامل ڪيو ۽ توهان جي مٿان نعمت پنهنجي کي مان مڪمل ڪيو ورضيت لڪم الاسلام دينا هاڻي توهان جو اهو اسلام دين ٻن شين جي مٿان اچي ويو هڪڙو توهان جو روح به ٺهي ويو ٻيو توهان جو جسم به ٺهي ويو روح جي لاء الله تعاليٰ جو ذڪر اقتصاديات ساري مان توهان جي لاء تيار ڪئي آهي. اسلام ٻنهي شين جو جامع آهي. اسلام کان جيڪڏهن ڪو ٻاهر نڪرندو ۽ پوء وڃي چوندو ته مان پنهنجي اقتصاديات هٿ ڪيان، ائين الله تعاليٰ ڪاٿي بند ڪونه ڪيو آهي، پر جڏهن اسلام مڪمل آهي ته ٻئي هنڌ ڪهڙي ضرورت آهي وڃڻ جي؟ اسان جو ڪم الله تعاليٰ جو آهي، تنهنڪري اسلام کي چنبڙي پئو. ان ۾ توهان جو نفعو آهي، اسان جو نفعو آهي. انسان جي لاء رڳو دنيا هجي ها ته پوء ته ٺهيو، پر آخرت جو مسئلو آهي وڏو. جڏهن ماڻهو سچو ٿي پوندو رب سان ته پوء آخرت به درست ٿيندي. رب تبارڪ و تعاليٰ انهيء ڪم کي نبين جي ذريعي دنيا ۾ پکيڙيو. هتي حضرت ابراهيم عليه السلام جي ڳالهه جيڪا آيتون مان پڙهيون آهن اهي آهن. اذ قال ابراهيم رب اجعل هذا البلد آمنا اي الله تعاليٰ هن شهر کي امن وارو ڪر، مڪو مڪرم. جاتي مرڪز آهي، واجنبني وبني ان نعبد الاصنام اسان کي بچائجانء بتن جي پوڄا کان. دنيا ۾ بت ٿيندا آهن ڪيترن قسمن جا. بت گهڻن قسمن جا آهن. انسان جو جيڪو پنهنجو نفس جي مراد آهي سو به بت آهي. اما من خاف مقام ربه ونهي النفس عن الهويٰ فان الجنة هي الماويٰ جيڪو پنهنجي نفس جي خواهشن کان پاڻ کي بچائي ٿو جنت ان جي لاء آهي. اڳ ۾ ته پنهنجو نفس اٿس. پوء پٿر کي پوڄي، پوء ستاري کي پوڄي، پوء سج چنڊ وڻ کي پوڄي، پوء وڃي جهنڊي کي پوڄي، پوء تابوت کي پوڄي، پوء جنهن کي پوڄي، پر اڳ ۾ ته نفس اٿس پنهنجو. ان نفس جي پوڄا ڪئي ته پوء سڀ پوڄائون آسان اٿس، ڇو ته نفس جيئن چوندس تيئن ڪر، ڪري. پر جيڪڏهن هن پنهنجي نفس کي جواب ڏنو آ ته پوء نفس اسان جي وچ تي الله جي وچ تي هڪڙي شيء آ. نفس ڪندو آ انا. مون ۽ الله تبارڪ و تعاليٰ جي لاء انسان کي ڪرڻو آهي اهو الله لا اله الا هو الله کان سواء ٻيو ڪو مالڪ ۽ حاڪم ڪونهي اهو ئي هڪڙو آهي پر نفس چوندو آهي ته مان آهيان نفس خدا جي مقابلي ۾ آهي جنهن نفس کي ڇڏيو ته الله تعاليٰ وٽ پهتو جنهن نفس کي ورتو ته الله کان ٽٽو. بس ڳالهه ايتري آ. پوء اهو نفس جاتي هن کي مفاد ٿيندو اتي جهڪائيندس. ٿڌي پاڻيء جي چڪي تي، چانهه جي ڪوپ تي، شيء جي ذري تي، مٺائيء جي ڀور تي، ڪپڙي جي ٽڪري تي، جاء تي، جاء جي رنگ تي، در تي، دروازي جي ڪڙي تي. مطلب ته دنيا جون جيڪي به سڀ شيون آهن نه، پوء نفس ان کي اوڏانهن جهڪائيندو، ڇو ته نفس کي ته اها ڳالهه پسند آهي، ان يروا سبيل الغي يتخذوه سبيلا، الله تعاليٰ فرمائي ٿو، گمراهي ڏسندا آهن نفس ته پوء اوڏانهن جهڪي پوندا آهن، جيئن هيٺان ئي ڏي ڪو پاڻي وهي پئي، ماڻهو وهي ويندو اوڏانهن بس، ڇو ته نفس کي هن پنهنجو مالڪ سمجهيو آهي، هاڻي نفس پيو گهليندس. الله تعاليٰ اسان کي نفس جي شر کان بچائي. حضرت ابراهيم عليه السلام دعا گهري ته الله تعاليٰ اسان کي نفس جي شر کان بچائجانء جو اسان اهو بت پوڄيون. ٻيا بت پٿر ٻٿر اهي ته سڀ نفس ٿو چوي نه. رب انهن اضللن ڪثيرا انهن تمام گهڻو ملڪ کي گمراهه ڪيو آهي. فمن تبعني، جيڪو منهنجو تابع ٿيو، فانه مني، اهو منهنجو آهي، ومن عصاني، جيڪو بي فرمان ٿيو، فانڪ غفور رحيم، تون بخشڻهار رحيم آن، ٻاجهارو آن، تنهنجي مرضي، باقي تابعدارن سان منهنجو واسطو ٿي، بي فرمانن سان منهنجو واسطو ڪونهي. ربنا اني اسڪنت من ذريتي، دعا ٿو گهري ته الله مان پنهنجي اولاد کي ٽڪايو هڪڙي واديء ۾ جيڪا غير ذي زرع، آبادي ڪانهي، عند بيتڪ المحرم، تنهنجي خانه ڪعبي وٽ. عزت وارو گهر هو. ربنا ليقيموا الصلاة مقصد ايترو آهي ته تنهنجي نماز قائم ڪن، سجدو ڪن تنهنجو. فاجعل افئدة من الناس تهوي اليهم ماڻهن جون دليون انهن ڏي ڇڪي آڻ. هي نماز پڙهن، ڪعبي جي عزت ڪن، خانو ڪعبو آباد رکن. اهڙي هڪڙي ملڪ ۾ اهو تو رکيو آهي جاتي نه ڪو آبادي، نه ڪو وادي، نه ڪو وڻ. تون مهرباني ڪر هاڻي انهن کي اها طاقت ڏي ته هو تنهنجي عبادت ڪن. ساري دنيا جون دليون ڇڪي انهن سان ملاء. انهن کي ڦل، ميوا ۽ رزق انهن کي عطا ڪر. جهڙي طرح باطني هنن جو انتظام ڪيو ٿي ظاهري به هنن جو انتظام ڪر. ابراهيم عليه السلام اها پنهنجي اولاد لاء دعا گهري. اصل مقصد ڇا ٿيو؟ انهي هڪڙي رب کي سجدو ڪرڻ. بس. جيڪڏهن اهو سجدو صحيح ٿي ويو ته پوء ساري دنيا پوء تنهنجي آ. ابراهيم عليه السلام دعا ٿو گهري ته الله تعاليٰ پوء ساري دنيا جون دليون ڇڪي انهي سجدي وارن ڏي آڻجانء. توهان به جيڪڏهن الله کي سجدو ڪندا آهيو ته ساري دنيا جي توهان جي طرف جهڪي ايندي. پوء ڪي توهان جا ڊکڻ بڻندا، ڪي لوهر بڻندا، ڪي ڪوري بڻندا، ڪي موچي بڻندا، توهان جا خدمتگذار ٿيندا. جيڪڏهن اهي به سجدو ڪندا ته پوء توهان جا ڀائر ٿيندا، جيڪڏهن نه ته توهان جا نوڪر ٿيندا. مؤمن ڪنهن جو نوڪر نه ٿيندو آهي. ائين کڻي سمجهو. الله کي جيڪو سجدو ڪري، پوء خدا ٻئي جو نوڪر ڇو بڻائيندس؟ مؤمن مؤمن جو ڀاء آهي، جدا شيء هڪ ٻئي جي خدمت ڪبي، باقي پوء الله تعاليٰ ان کي آزاد رکندو آهي. تنهنڪري جيڪڏهن توهان کي دنيا جي اندر خوش رهڻو آهي ته به الله جي عبادت ڪريو، آخرت ۾ خوش رهڻو آهي ته به الله جي عبادت ڪريو. جيڪڏهن انهيء ۾ فرق پيو ته ماڻهو نقصان ۾ آيو. ربنا انک تعلم ما نخفي اسان جيڪي دل ۾ رکون ٿا ان کي تون ڄاڻين ٿو، نعلن جيڪي ظاهر ڪريون ٿا ان کي به، وما يخفي علي الله من شيء الله تي ڪا شيء مخفي نه هوندي آهي نه زمين ۾ نه آسمان ۾، رب تعاليٰ جي مٿان هر شيء ظاهر آهي، توهان دل جي اندر الله کي ياد ڪندؤ الله تعاليٰ توهان کي دل ۾ ياد ڪندو، الله تعاليٰ دل کان پاڪ آهي پر جيء ۾ ياد ڪندو. فرمائي ٿو، انا عند ظن عبدي بي، انا معه اذا ذڪرني، مان ٻانهي وٽ هوندو آهيان، پوء جيڪڏهن مون کي ياد ڪندو آهي ته مان هن سان گڏ هوندو آهيان. ان ذڪرني في نفسي ذڪرته في نفسي، پنهنجي جيء ۾ ياد ڪري ته مان هن کي پنهنجي جيء ۾ ياد ڪريان. ان ذڪرني في ملأ ذڪرته في ملأ خير منه، مجلس ۾ ياد ڪري ته مان پنهنجي ڀلي مجلس ۾ ياد ڪريان جتي نبين مرسلن جا روح ملائڪن مقربن جون ڪچهريون اتي الله تعاليٰ پنهنجي ٻانهي کي ياد ڪندو آهي ته دنيا ۾ منهنجو ٻانهو مون کي ياد ٿو ڪري ٻي ٻي جي ياد ڪانهي شيء جي بس. تنهن ڪري پنهنجي رب کي ياد ڪريو. فرمائن ٿا ته جيڪي شخص رب کي ياد ڪندا آهن الله تعاليٰ ان جي حاجتن کي ائين پورو ڪندو آهي جو ٻيا جيڪي گهرن ان جي اهڙي حاجت پوري نه ٿئي جيڪي خدا کي ياد ڪن خدا جي قرآن سان تعلق رکن. من شغله القرآن عن ذڪري و مسئلتي اعطيته افضل ما اعطي السائلين جنهن کي قرآن مصروف ٿو رکي ۽ پنهنجي خدمت ۾ ٿو وٺي انهيء کي رب تعاليٰ ٿو فرمائي اسان ڏيندا آهيون اهو جو ٻين کي گهرڻ سان نه هنن کي بنا گهرڻ جي عطا ڪندا آهيون. قرآن سان تعلق رکيو سڀ شيء هتي اٿو هن قرآن ۾ جيڪر ڳالهه سمجهو ته ايتري آهي. توهان ڪاڏي ٿا وڃو؟ ڪهڙي پاسي ٿا ڊوڙو؟ رب تبارڪ وتعاليٰ هيء شيء اسان کي عطا فرمائي آهي. قرآن پاڪ دنيا ساري پريشان آهي، ڊڪندي ڊوڙندي وتي ٿي، وتن ٿا دروازا کڙڪائيندا. الله تعاليٰ ٻن اکرن ۾ فرمايو اتممت عليڪم نعمتي مان نعمت توهان تي پنهنجي مڪمل ڪئي آهي. نعمت ڇا آهي اها؟ هن زمين کان وٺي آسمان تائين رب تبارڪ و تعاليٰ جيڪي به شيون ٺاهيون آهن فرمائي ٿو سڀ توهان جون آهن پر توهان قرآن کي چنبڙي پئو ته توهان جو ڪم ٿئي. هڪڙو توهان کي واقعو ٿو ٻڌايان ته جيئن ان ڳالهه جي توهان کي تصديق پيدا ٿئي، سمجهه ۾ اچي. مثال تي ڳالهه سمجهه ۾ ايندي آهي. هڪڙو شخص هو سو چوي پيو، اڄوڪو زمانو ڄڻ بک جو زمانو آهي. آهي ته بک ڪانه پر انگريزن بک اهڙي ڏيکاري آهي جو هيڏي ڍؤ هوندي به بک. ڪو زمانو اهڙو هو مسلمانن وٽ جو جيڪڏهن ڀور ماني جو ملي ويندو هو ته به چوندا الحمدلله. هڪڙو فقير هو ويچارو نبي جي آيو دروازي تي اچي طلب ڪيائين پاڻ فرمايو ته هن کي کجور جي ڳڙي ڏيوس. نبي جي گهر منجهان کجور جي ڳڙي فقير جي لاء هڪڙي نڪتي. هڪڙي ته ڪپي ڏيوس ها ته به ڄڻ ان جو حق ادا ٿي وڃي ها. پر توهان ان جو حق نه ڏنو، تنهنڪري هاڻي اهو ٿي پيو اسان سان شريڪ. پوء اها گڏيل شيء جنهن ۾ اڌ منهنجو اڌ ٻئي جو، اها جيڪڏهن مان کاوان ها ته ڄڻ پرايو حصو کاڌم، تنهنڪري الله تعاليٰ مون کي انهي کان بچائي هن کي پٿر بڻايو ته جيئن منهنجو نصيب پنهنجو به نه ٿئي ته انهي جو به نه ٿئي. مان کي ٻڌايو دنيا ۾ آهي اقتصاديات اهڙي؟ خبر ئي ڪانهي چرين کي ته اقتصاديات ڇا کي چئبو آهي. اسلام ايڏي حفاظت ڪئي آهي. ڏيکاري ڪو مثال اهڙو. هي سي اقتصاديات وري ڏسو اسباب. هڪڙو شخص جبل ۾ هجي، ڪڪر هجن، گجگوڙون اور آواز ٿيو. آواز ٿيو ته اتان ڇڄي هل ٽڪرا هڪڙا. فلاڻي ڏي نالو آواز ٻڌائون. هن ڏٺو ته وڏي ڪڪر مان هڪڙي ڪڪري چڱي ٽڪري هڪڙي ڇڄي ۽ هلي. ٻئي پاسي ڏي تيز ٿي ڊوڙي هي هيٺان ڊوڙندو وڃي. چي ته ڏسان ته اهو ڇا آهي. ڊوڙي هڪڙي واديء جي مٿان بيٺي. وادي چئبو آهي جبلن جي آڏو هڪڙو ڪو تراکڙو هجي. ان تراکڙي تي اٿي پر اهڙي وسي جو ائين بس اصلي ٻاهر ٻوڙ ڪري ڇڏي. آيو اتان پاڻي گڏجي ويو هليو هڪ پاسي ڏي. وٺي وهڻ لڳو واهڙ ڪري. هي به پاڻيء سان گڏ ڀڄڻ لڳو. ڀڄندا ڀڄندا واهو آيو ميل اڌ پنڌ جو پري سائين هڪڙو وڏو ڪوٽ هو. ان ڪوٽ ۾ ان واهيء جو ٽنگ هو هيٺئون. انهيء مان پاڻي اندر لنگهڻ لڳو. هن چيو ته ٻلي هاڻي اتهون مان ڪيئن لنگهان، مان ضرور ڪو در هوندو. هيڏانهن جو ڦري چي ته در آ. اندر لنگهي ويو در کان ڏسي ته همراهه بيٺو آ. ڪوڏر اٿس هٿ ۾ پاڻي بيٺو ٿو ڀرائي ٻارين ۾. هن کي عجب لڳو. پڇيس دادا تنهنجو نالو ڇا آهي؟ سلام عليڪم وعليڪم السلام تنهنجو نالو ڇا آهي؟ چيائين دادا نالو منهنجو فلاڻو آهي. او اهو جيڪو ڪڪر ۾ مٿي پڪاريو ويو هو نالو فلاڻي جي لاء به هتئون ڇڄي هلي ٽڪرو پاڻيء جو. چيائينس تون ڪم ڪهڙو ڪندو آهين؟ چيائين ڇو ٿو پڇين؟ ها چيائين ته پوء ٻڌائيندين جي ها. چيائين مان هيئن ڪڪر ۾ آواز ٻڌو ته فلاڻي جي لاء ڇڄي هلي ٽڪرو. پوء مان ان ڪڪريء سان هيٺان ڀڄڻ لڳس. پوء سو اهو مينهن وسيو. پوء ان پاڻي سان مان گڏجي آيو آهيان هتي. توکان نالو پڇيم ته تو نالو اهو تو ٻڌايو آ. اهو نالو جيڪو ڪڪر ۾ ٻڌم. ٻڌاء ته تون ڪندو ڇا آهي جو ايڏي توسان مهرباني آ؟ چيائين هائو. هيء پيدائش ٿيندي. پوء انهيء کي ڪندس ٽي حصا. هڪڙو ڪندس ٻج جي لاء زمين جي خرچ جي لاء. ٻيو ڪندس ٻچن جي لاء. ٻه ٽيون حصو ڪندس الله جي رستي ۾. بس چي ته اهو ئي سبب آهي. هاڻي ٻڌايو ته جيڪو شخص پنهنجي ملڪيت جو ٽيون حصو غريبن ۽ مسڪينن جي لاء ڪري اقتصاديات ۾ کوٽ پوندي؟ اسلام ايڏي اقتصاديات ڪئي آهي ۽ وري هوڏانهن ڏيڻ جو طريقو ڏسو ڪهڙو آهي جو ڪڪرن کي حڪم ٿو ٿئي ته فلاڻي جي وڃي زمين تي وسو ۽ اهو وري هيڏانهن ٽيون حصو انهن جي لاء ٿو ڏئي. مان ٿو چوان ته توهان سڀ ماڻهو پنهنجي ملڪيت مان جيترو جيترو جنهن کي ملڪيت مليل آهي روپئي منجهون ته پوء پنج آنا چار پايون ڏيو توهان. ائين جيڪڏهن توهان ڏيندو ته توهان جو ڪو ماڻهو بکيو رهندو؟ جڏهن ته لکها روپيا هڪڙن جا آهن، هڪڙي کي جهوپڙي ڪانهي ٻيو بنگلو ٿو ٺهرائي. اتي جيڪڏهن ٽيون ٽيون حصو ڏين. اسلام ايڏي اقتصاديات ڪئي آهي، ماڻهو ڌوڙ ٿا پائن جو سوشل ڪميونزم جي پويون لڳا آهن يا امپريلزم جي پويون لڳا آهن. خبر ئي ڪانه ٿي پين پئي. پنهنجو گهر نٿا سنڀالين پيا، وتن ٿا در پنندا. ابراهيم عليه السلام ٿو چوي ته الله! مان پنهنجي اولاد هتي خانه ڪعبي جي آباد ڪرڻ لاء تنهنجي سجدي جي لاء رکي اٿم، هاڻي هڪڙو ڪرم ڪر جو هتي نه ڪو پاڻي نه ڪو وادي نه ڪو ڇا، تنهن ڪري اسان پوک به ڪونه پوکينداسين، توڻي مينهن وسائي ڏي اسان کي. هاڻي ساري دنيا جي دلين کي ڇڪ ته هتي واپار ڪن، تجارتون ڪن، مال اچن، ملڪيتون اچن، ڪعبي جو جيڪو سارو ملڪ آ، اها دنيا جي منڊي بڻجي پوي، واپار تجارتون ٿين جيئن منهنجي اولاد خوش ٿئي هتي کائي پي ٻين کي به کارائي. اقتصاديات ائين آ. توهان خدا کي سجدو ڪريو، رب تبارڪ وتعاليٰ توهان کي ڏئي. ها حديث پاڪ ۾ اچي ٿو ته الله تبارڪ وتعاليٰ توهان کي عملن جي مقابلي ۾ توهان کي رزق ٿو ڏئي. پوء ائين ناهي هڪڙو ماڻهو ڪندو آهي خيرات، سمجهجو هن ڳالهه کي، هڪڙو ڪندو آهي خيرات، ديڳيون ڀت جون چڙهي ويون، جانور ڪسي ويا، گيهه اچي ويا، ماڻهو بيٺا کائن، سوين هزارين ماڻهو کائي ويا، هڪڙي ماڻهوء جي ڪمائي ۽ محنت منجهان سوين ماڻهو کائي ويا، خيرات ڪندا آهيو ڪي نه نه؟ اڄ به ڏسو نه اهي ڀت ڀت ٿيا آهن نه، ماڻهو کائيندا نه. اهڙيء طرح سان الله تبارڪ وتعاليٰ ڪن ماڻهن کي ڏيندو آهي ڪمائي ته توهان محنت ڪريو، ڪمائي ڪريو، معنيٰ نيڪيء جا عمل ڪريو، پوء نيڪيء جا عمل ڪندا، انهيء جي عمل جو ايڏو نتيجو نڪرندو، مٿئون جو وٺي رب تعاليٰ رزق موڪليندو، سو جيئن نه هڪڙو ماڻهو پنهنجي خيرات ڪري سون ماڻهن کي کارائيندو آهي، ايئن هڪڙي ماڻهو جي عمل ڪري هزارن کي کارائي ڇڏيندو آهي. هڪڙي ماڻهو جي درود ڪري هزارن کي کارائيندو آهي. هڪڙن جي ذڪر ڪري الله تعاليٰ هزارن کي کارائيندو آهي. ان الله يرزقڪم بضعفائڪم وصلحائڪم ڪير ٿيندا آهيو توهان؟ الله تعاليٰ توهان کي صالحن ۽ ضعيفن ۽ ڪمزورن جي ڪري رزق ڏيندا آهيو. توهان وڏيرا ۽ امير ٿا چئو ته اسان ٿا کارايون؟ ڪوڙ! صفا ڪوڙ! هي اقتصاديات ٿا پوري ڪن مڙس ماڻهن کي خوش ڪرڻ جو طريقو ٿا ڪن. خدا کي سجدو ڪريو ته ڏسو ڪيئن ٿو مليو. ائين ته ڪتا ٻلا به کائن ٿا. پوء اهي به اهي به ته مرزوق آهن. سڄي عمر هڪڙو حرام ٿو کائي، اهو به مرزوق آهي خدا جو. خدا ان جو به رزاق آهي. جهڙو رستو وٺي، ٻه هٿ ڏنا اٿئي، سڄي ۾ وٺ ته حلال ٿيندي، کٻي ۾ وٺ ته حرام ٿيندي. تنهنجي مرضي آهي. قرآن تي اعتماد ڪر. مان چوندو آهيان ته رنڊيء کي پنهنجي ڪسب تي اعتماد آهي. مسلمان توکي قرآن تي ايترو ايترو اعتماد هجي ها ته توکي رزق ملي ها. تون بدمعاش آن. رنڊيء کان به بدترين آن. رنڊيء کي پنهنجي عضوي ۽ انهيء ڪمائيء تي اعتماد آ، توکي قرآن جي مٿان ايترو اعتماد ڪونهي ڪو. چوڙو هڪڙو ڪنستر کڻي سڄي شهر ۾ گهمي ٿو اچي، موٽي اچي صبح جو گهمي اچي ٿو گهر پنهنجي نيرن اچي ڀنگاڻيء وٽ کائي ٿو، پڪ اٿس ته ماني پچائي ويٺي هوندي. توکي قرآن تي ايترو اعتماد ڪونهي؟ واپار تي، تجارت تي، ڌنڌي تي، ڪم تي، نوڪريء تي، ٽوڪريء تي، هر شيء تي توکي اعتماد آهي، ڇو ته اهي سبب آهن رزق جا بابا، نه ته ٻار بک مري ويندا. اڙي هي قرآن خدا جي رزق جو سبب ناهي؟ الله الله هڪڙو ماڻهو ويهي ڪري رزق جو اهو سبب ناهي؟ خدا جا بندا ڀنگي هڪڙو چوڙو دٻو ٿو گند جو کڻي انهي اهو رزق جو سبب بڻجي ٿو قرآن رزق جو سبب ناهي؟ مسلمان توهان کي ٻڏي مرڻ گهرجي، شرم اچڻ گهرجي، اڃا توهان اقتصاديات ٿا ڳوليو؟ بيغيرت مسلمان. اللهم صل علي سيدنا محمد وآله واصحابه برحمتڪ پوء ڇو نه اهڙا مسلمان موچڙا جهليندا؟ ڇو نه اهڙا ڪٽبا؟ جيڪڏهن توهان جي اها حالت آ، جيڪڏهن توهان جي اها حالت آ ته پاڪستان توهان جو فلسطين ٿيندو. ائين توهان کي هي قادياني موچڙا هڻندا، ائين توهان کي ماريندا جيئن يهودين فلسطين وارن کي ماريو. توهان جي مرضي. موت لڙڪيو ٿو مٿئون، جوتا لڙڪنو ٿا مٿئون، پوء ڇڏايو يا پاڻ کي نه ڇڏايو. صاف ڳالهه ٿو مان ٻڌايان، الائي ڪيتري نه ڪيتري وقت کان اڳ ۾ ٿو توهان کي مان ٻڌايان. اها ڪاپي رائيٽ آ بلڪل. توهان جي مرضي. ما يخفي علي الله من شيء في الارض ولا في السماء الله تي ڪا به شيء مخفي ناهي نه آسمان ۾ نه زمين ۾. هڪڙو ماڻهو کوهه ۾ ٽپو ڏيندو پوء ٻڏي به نه مري. ڇو نه مري؟ پاڻيء جو ڪم آهي ته ان کي ٻوڙي. زمين تي بيٺو هوندو ته نه مرندو حالي ننڍڙو پاڻي هوندو ته به بچي ويندو. اونڌو ٿي ڪرندو ٽنگون مٿي ته پوء مري ويندو. الله جي دين سان توهان اونڌا ٿيندؤ ته پوء مرندؤ ٻيو ڇا ٿيندو؟ توهان کڻي رزق بڻايو آهي پنهنجي ان کي ڪفر کي ۽ شرڪ کي، گناهه ۽ بي فرماني کي، الله جي ڪا پرواهه ڪانهي، رسول جي ڪا پرواهه ناهي، قرآن جي ڪا پرواهه ناهي، قرآن جي پرواهه هجي ته سڀ ماڻهو عالم هجن ها، ڪچهري عالمن جي هجي ها، نبي جي سامهون ڪچهري عالمن جي هئي، تڏهن هن کي الله تعاليٰ ڪامياب بڻايو، اسان تڏهن نه ٿا ڪامياب ٿيون، اسان سان قوم غداري ڪئي آهي. ڏوهه مولوين ڏي، بدمعاش ٿي قوم ڏوهه مولوين ڏي. ابراهيم عليه السلام ٿو چئي رب اجعلني مقيم الصلوة ومن ذريتي الله تعاليٰ مون کي به نماز جو پابند ڪر منهنجي اولاد کي به ربنا تقبل دعاء منهنجي دعا اها قبول ڪجانء منهنجي اولاد کي هلاڪ نه ڪجانء ابراهيم عليه السلام جي ۽ نبي جي روحاني اولاد ٿيو ته نماز پڙهو جي فرعون هامان جي اولاد ٿيو ته پوء الله تعاليٰ توهان جي مرضي. لا تحسبن الله غافلا عما يعمل الظالمون الله کي غافل نه سمجهو، الله ڏسي ٿو ظالمن کي، رزق سڀ ڪنهن کي ڏيندو آهي پر انهن کي ڍر ڏين ٿا انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار اهڙو هڪڙو ڏينهن ايندو جو اکيون ٽڙي وينديون مهطعين ڀڄندا مقنعي رؤوسهم ڳاٽا ٽنگيل ڀڄندا ويندا لا يرتد اليهم طرفهم اک جهڪندي نه نه موٽندي هيڏي هوڏي اک نه ڦرندي سڪ لڳي ويندي افئدتهم هواء دل اها اڏري ويندي. انذر الناس يوم ياتيهم العذاب ڊيڄارين هڪڙو عذاب اچڻ وارو آهي فيقول الذين ظلموا ربنا اخرنا الي اجل قريب ظالم چوندا الله اسان کي ٻه ٽي ڏينهن ڇڏ ته هاڻي اسان سڌرون نجب دعوتڪ تنهنجي تنهنجي اسان دعوت کي قبوليون نتبع الرسل تنهنجي رسول جا تابع ٿيون الله ٿو فرمائي هاڻي ائين هاڻي ڪيئن هيترو وقت گذاري، هيڏيون رڙيون ٻڌي، دانهون ٻڌي، ساٿ نه ڏنو، ختم نبوت جي توهان حمايت نه ڪئي، توهان پنهنجي مرضيء تي هليو. مان چوندو آهيان ته جيڪڏهن ڪنهن آفيس ۾ وڃو ته اتي وڃو افسر وٽ، فريادي جوابدار وڙهي ويا آهيو پاڻ ۾، ملڪيتن تي ٻيٺو ڪيس ڪيو اٿو هڪ ٻئي تي. وڃڻ سان غيور ايماندار مسلمان هڪدم حاڪم وٽ ويندو، چوندس، چوندو فلاڻو حاضر ٿئي، فلاڻو حاضر ٿئي، ٻئي ٿيا، جوابدار فريادي، توهان درخواست ڪئي جا سائين. بابا شاهد گواهه، سائين اڳ ۾ هڪڙي ڳالهه آهي اسان جي مهرباني ڪري ٻڌايو. هڪڙو جيڪڏهن توهان نسخو استعمال ڪريو نه ته اٽي منجهان وار ڪڍي ٻاهر ڪريو. اهو ڪهڙو؟ جي سائين هڪڙي مهرباني ڪجو اسان هي مسلمان ٻئي وڙهي پيا آهيون پاڻ ۾، تو وٽ آيا آهيون توکي حاڪم سمجهي، تو ۾ عدالت جو اسان امڪان رکي آيا آهيون پر هڪڙي مهرباني ڪر اسان کي الله تعاليٰ ٿو فرمائي ته اطيعوا الله واطيعوا الرسول واولي الامر منڪم الله جي فرمانبرداري ڪريو رسول جي فرمانبرداري ڪريو پنهنجي حاڪم جي فرمانبرداري ڪريو سائين تون الائي اسان جو حاڪم آهي الائي نه بابا مان توهان جو حاڪم آهيان جنھن سائين ائين نه منڪم جو مطلب آهي ته تون مؤمن مسلمان آهين الائي نه بابا مان مسلمان آهيان مختيارڪار چوندو مان مسلمان آهيان ڊي سي چوندو ايس پي چوندو سائين الحمدلله مسلمان آهيان ته سائين مسلمان ڇا کي چئبو آهي لا اله الا الله محمد رسول الله آهيو نه مسلمان توهان به اسان به سڀئي ڊي سي آفيسر ٻيو ٽيون ايس پي مختيارڪار تپيدار سڀئي ڇا آهن مسلمان آهن چيو سائين باقي هڪڙي ڳالهه رهي آهي ڪهڙي جي سائين چئو ته غلام احمد قادياني دجال ڪذاب آ، ڪوڙو آ، انهي نبوت جي دعويٰ ڪئي ان تي لعنت آ، اهو اکر چئو. جي چوي ته پوء چئو سائين هاڻي تون فيصلو ڪر ۽ جي نه چوي چئو سائين اسان کي توسان تو بائيڪاٽ آ. ائين ڪندؤ؟ بس اهو جڏهن ڪم ڪندا آهيو ته پوء جان ڇٽندؤ نه ته هوڏهون نه ته موت لڙڪي وٿو مٿون. بڇڙو موت بدترين. هيڏو ڪم ڪرڻو آ. توهان کي پهرين بغاوت پنهنجي حڪومت سان ڪرڻي آ. اها بغاوت ڪاٿي آ؟ اهو ته حق جي طلب آ ته سائين اسان مسلمانن اسان جو ملڪ مسلمان پاڪستان اسلام تي ٺهيو قرآن جي قانون لاء ٺهيو اسان کي حاڪم مسلمان کپي نه يا چوندو سائين مان هندو آهيان ڀئي هندو آن جي ها ڀلا پوء جي هندو آن ته غلام احمد قادياني کي تون نبي ڪري پنهنجو مڃيندو آ جي نه سائين اسان جو رام لڇمڻ ٿي چي پوء لعنت وجهيس هندو به لعنت وجهنس بيغيرتو توهان لعنت نٿا وجهڻ سگهو. اولم تڪونوا اقسمتم من قبل ما لڪم من زوال توهان قسم کنيو ته اسان کي زوال ڪونهي ها اسان کي وڏي طاقت آ اسان کي ڪو لوڏي نه سگهندو اسان کي وڏي قوت آ ضياء الحق ٿو چئي ته مان کي تمام وڏي قوت آ رب ٿو فرمائي، سڪنتم في مساڪن الذين ظلموا ڇا تون ڪنهن جي ڪرسي تي ويٺو آن؟ تو کان اڳ ۾ ڪنهن جي ڪرسي، تنهن کان اڳ ۾ ڪنهن جي ڪرسي؟ ظالمن جو هڪڙو يڪو فهرست ٺهي آئي آ، تنهنجو به ساڳو ڪيفر ڪردار آ، پر هيڏانهن مسلمان رڳو جاڳن، تبين لڪم ڪيف فعل الله بهم تو خبر ناهي ته مان ڇا ڪيو انهن سان، ضربنا لڪم الامثال هاڻي ويٺا ٿا توهان قصا کڻو اهي. قد مڪروا مڪرهم انهن به قرآن سان مڪر ڪيو، عند الله مڪرهم انهن جي مڪر جي پاليسي الله تعاليٰ وٽ کلي پئي هئي، وان ڪان مڪرهم لتزول منه الجبال الله فرمائي ٿو وڏو مڪر هو، جبل جيڪر هٽائن ها پر منهنجي آڏو ڪا شيء نه ها. لا تحسبن الله مخلف وعده الله جو واعدو پڪو آهي، اهو الله نه ڦيرائيندو پنهنجي رسولن سان، ان الله عزيز ذو انتقام الله تعاليٰ بدلو وٺي ڏيندو آهي توهان کي دنيا ۾. يوم تبدل الارض غير الارض زمين بدلجي ويندي، هيء زمين نه هوندي، آسمان بدلجي ويندا، الله جي آڏو سڀئي ظاهر ٿي بيهندا، پوء تون ڏوهاري ڏسندين تنهن ڏينهن زنجيرن ۾ جڪڙيل هوندا، انهن کي چولا پيل هوندا ڊانبر جا، باهه جي منهن جي مٿان باهه جا جهڙڪا هوندا، جيئن الله تعاليٰ هر نفس کي جيڪي ڪمائين ان کي اوترو عذاب ڏئي، الله تعاليٰ تڪڙي حساب جو صاحب آهي، هي توهان کي تبليغ آهي، جيئن انهي سان ڊيڄاريا وڃن ۽ ڄاڻن ته الله هڪڙو آهي، مغز وارا ماڻهو ان مان نفعو وٺندا، بي مغز ماڻهو ته اونئي پيو وقت گذاريندو، الله اسان جي دماغن کي سلامت ڪري، آخر دعوانا الحمدلله رب العالمين، اللهم صل علي سيدنا مولانا محمد وآله واصحابه اجمعين.